شکرات قادی احسان صاحب قادی نور محمد صاحب اور دیگر جتنے انتظامیہ والے ساتھی انہاں دی چادر زن जिसने मेरे सोने नबी दी शान और ताकत नाल इशारे तोते कीता ذکر زبانی سنگ روڑا تھی او جس نے پڑھایا ہے تے کلمہ ذکر زبانی سونے نبی دی شان جس نبی پتھر گلو کلمہ پڑھایا اس نبی نے حسن و جمال نے مثال کی تو بتا ہے سڑیا زبانہ میں جو طہارت و پاکیزگی نے کی سرکار نے ایک جمال کی تعریف کر سما دیا تھا تحفہ تھا سرکار نے بارگاہ چم مصرے جیسا دوسرے مصادر چاہ او کیوں میں آقا چانی آسمان دا Amanada Kassam Quran Di Sonae Chani Amanada Kassam Quran Di Sonae Kyaun Mai Aakha Kyaun Mai Aakha Chani Asman Da Sonae Chani Amanada Oh,
Thank you.